السلام علیکم، میں ہاں ملک عدنان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ملک عدنان اے ڈی آفیشل۔ کیا حال ہے؟ امید کرینا سارے بھرا خیر خیریت نال ہسو، صحت طبیعت ٹھیک ہے، امن امان سر خیر خیریت۔ اڄ دا ولاگ اساں سٹارٹ کرݨ توں پہلے میں تہاکوں ہک کم دی ڳالھ ݙساں۔ اڄ میں ٻہوں زیادہ خوش ہاں، ٻہوں زیادہ خوش ہاں۔ اونی وجہ اے ہے، اڄ میرے ایم فل دا رزلٹ ہے اور میں سیکنڈ آیا، 104 نمبر ہن میرے آؤٹ آف 120۔ تے ہݨ اساں تیاری کیتی وینے ہیں خیر نال، تونسے وینے پئے ہیں، کوئی مٹھائی وغیرہ گھنسوں بازار، تے مٹھائی وغیرہ تقسیم کریسوں۔ اے مولوی صاحب آنے پئے ہن، ماشاءاللہ نماز پڑھی آنے ہن کافی۔ کیا حال ہے مولوی صاحب، ٹھیک ہو؟ کتھاں کتھاں ٻاہندے ہو؟ کوئی حال ویلا تے ݙیو۔ کیا حال ہے مولوی صاحب؟ آ مولوی کتھاں ویندا پئیں یار؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ کتھاں ٻاہندے وے؟ ہیں؟ انصاف فیکٹری تے ایندے نال، کوٹ موڑ دے نال۔ اچھا اچھا، باقی ٹھیک ٹھاک خیریت ہے؟ کتنا سپارہ پڑھدا پئیں؟ اچھا، ماشاءاللہ، اللہ کامیاب کرے۔ اے ہݨ اساں خیر نال ویندے پئے ہیں۔ تے سب کوں ݙکھینے، کافی گرمی وغیرہ ہے۔ اے اٹھ کھڑن تاں اے جو نال سارے محلے دار اٹھ رکھی پئن۔ ماشاءاللہ، اے سامݨے جاہ ہے انہاں دی۔ اے جوان تاں ودا کائنی، نہ تاں تہاکوں ݙکھاؤں ہا کیا انہاں دا کتنے ماشاءاللہ پیارے اٹھ ہن سئیں۔ اے گھنن نے کاروبار کرن۔ اے ساݙے اݙے the view ہے۔ نظر گھٹ آنا پیا ہوسی میرے خیال ہے۔ ہر کوئی اپݨا کم کوں لڳا پئے۔ اے سامݨے دکاناں کھڑن ساݙیاں۔ روڈ آمد رفت ہے، لوکیں دی آندے ویندے پئن۔ ہݨ اساں خیر نال بازار تیاری کیتی وینے ہیں۔ تساں ݙیہدے پئے میرا یار اے سی ماسٹر صاحب کراچی چوں آئے ودے، ٹیچر ہے سرکاری۔ حال ماسٹر ٹھیک ہی، خیریت ہے؟ الوا چپ کر ٻیٹھی، اللہ دا بندہ۔ ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ کیویں چھٹیاں گزردیاں پئن؟ اوئے الوا وے اللہ دا بندہ۔ ݙسا پچھے اللہ دا بندہ۔ ٹینشن کیتی ٻیٹھی کیویں؟ ہیں؟ اچھا، باقی امن امان خیریت ہے؟ ݙیکھو سہی جوان دی ایفرٹ۔ اے اساں ہݨ خیر نال بازار پہنچ ڳئے ہیں۔ اے تحصیل ہیڈ کوارٹر تونسہ شریف ہے۔ اے ہݨ پہلے سب کولوں پہلے اے دھوبی کوں کپڑے ݙیوݨ، پہلے اے ݙینے۔ ولا ہݨ درمیان وچ ابو the phone آ ڳیا کہ انہیں ہے کہ تساں نا مٹھائی نہ گھنے، مٹھائی اساں گھن کے آ ڳئے ہیں۔ صحت طبیعت ٹھیک ہے نا؟ بس مہربانی۔ سݨاؤ، چار سوٹ ہن، کݙاں ݙیندو؟ السلام علیکم ویورز، مٹھائی دھوبی کوں ݙے گھدے سے خیر نال کپڑے وغیرہ، تے ہݨ ویندے پئے ہیں اے ٹی ایم توں کجھ پیسے کڈھویندے ہیں۔ تے ولا ݙیکھو مزید اڳوں ڄل کولو ولا واپسی ہے، اڳوں ٻئے کم کار ہن۔ مٹھائی ابو ہوݨی گھن ڳئے ہن، ہݨ کال کیتی نے ابو ہوݨی کہ مٹھائی آئی لاتی ہے، تساں نہ گھن آئے۔ تے اتھائیں مٹھائی وغیرہ تقسیم ہی کریسوں تے آپ ہی کھاسوں۔ آہدے نی ونڈ کھاسو تے کھنڈ کھاسو۔ ایویں خوشی دی ڳالھ ہے، سارے دوستیں کوں ݙیسو۔ دوستی اور غمی ہر کہیں دی سانجھی ہونی ہے۔ اے ٹی ایم تے خیر نال آئے کھڑے ہیں، اے ٹی ایم تے بہت زیادہ رش ہے۔ تھوڑا جیہا اساں ویٹ کر گھنوں۔ دوست احباب کڈھویندے کھڑن، پچھے ولا انشاءاللہ کروا کے۔ تہاکوں ٻاہر the view ݙکھاؤں چا، سامݨے سٹی کلینیکل لیبارٹری ہے۔ اے میرے خیال نکلدے پئن۔ کیا حال ہے چچو؟ او سر، اساں اے ٹی ایم تے پہنچ ڳئے ہیں خیر نال۔ اے ٹی ایم مشین تے ہݨ اساں لیسوں اپݨا کارڈ۔ کارڈ انٹر کریسوں، اے منگسن ساݙے کنے پاس ورڈ۔ تساں ہݨ ساکوں ݙیکھو چا۔ اوہو، گرمی کتنی ہے۔ ݙیکھو تساں، بینکس والے اے آن ہی کائنی انہیں دا۔ ݙیکھ گھنو، اتنی اندر گرمی ہے، انہیں کوں اتنا ہوش کائنی کہ تھوڑا بہت بندے کوں خیال کرݨا چاہیدا ہے کہ یار گرمی ہے، ٻئے وی انسان ہن، آپ اندر وچ بینک والے ٻیٹھن تے خیر نال، لیکن ٻنہیں دا انہیں کہیں کوں احساس کائنی، کہیں غریبیں دا۔ چلو، ایں ویڈیو نال۔